بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ننا پورا براہوئی قوم نا ایلم تے ننا طرفان السلام علیکم۔ بھئی، نن دا ٹائما ضلع گوادر ٹی اُن، کنٹانی ہور، ہراڑے ڈیزل نا کاروبار مننگ ءِ۔ اور باقاعدہ شروع مسنے دا ہفتہ ٹی ڈپٹی کمشنر ذاکر علی بلوچ ایسنے تعصب اس بھئی پیدا کرینے کہ براہوئی تے داکا کشیوہ، مزوری او کپس۔ او ڈنی او بندغ او، کس تا کوئٹہ نا ءِ، کس تا خضدار نا ءِ، کس تا پنجگور نا ءِ، کس نال وڈھ ئنا ءُ، کس حب چوکی نا ءُ، ہندا بسنو تینا غریبی مزدوری کننگ کے۔ اور دا بقایا ہندا تعصب ءِ پیدا کرینے بھئی دا ڈنی ءُ، دا ڈنی ءُ، the India نا بندغ ءُ، یا دا پیشن نا ملک ئنا ءُ، دبئی نا ءُ، سعودی نا ءُ، اسہ روزگار ئس او کننگ الیپک تا۔ پنجگور نا ٹوکن شروع مس، اوڑے براہوئی تے ٹوکن تتوس۔ ولدا رندا تربت نا شروع مس، اوڑے براہوئی تے ٹوکن تتوس۔ داسہ رندا ہندا تعصب ایسنو گوادر ٹی شروع کرینو، براہوئی اس مزدوری کننگ الیپک، ٹوکن تو تینا جاگہ ٹی۔ بھئی مزدوری کننگ الیپسہ۔ ننا دا بھلا بندغ آک، دا ننا سردار نواب آک، دافتا ننا ہندا گزارش ءِ کہ بھئی دا مسئلہ ءِ ننا حل کیر۔ اور ذاکر علی بلوچ ڈپٹی کمشنر گوادر نا، اود اے سی ملائنگوکو، اور بقایا ڈپٹی کمشنر تو حال احوال کیر بھئی انت مسئلہ اٹ دافتے نی النگ افس براہوئی قوم ءِ کہ پورا براہوئی قوم کرینو تے کشنگس۔ خاص ڈپٹی کمشنر کہ ڈی سی نے، ڈی سی ڈپٹی کمشنر اور گوادر نا ذاکر علی بلوچ ءِ ننا براہوئی تا ہندا گزارش ءِ کہ بھئی ننا بھلا بندغ آک، ننا وزیر آک حال احوال کیر کہ بھئی نی انت مسئلہ اٹ دافتے کشنگس۔ بقایا بلوچ کاریم کے، گوادر ضلع، خاص ضلع گوادر والا بندغ کاریم کے، مزدوری ٹی بھی ایسو ہندا انتے شروع کرے۔ بھئی ننے الیپس، چین ءِ بھی الیپس، چین داڑے کہ پیشن نا ملک ئنا، نن براہوئیک بلوچستان نا، ننے الیپسہ۔ مسئلہ انت ءِ؟ نن تینا بھلا تا ننا گزارش کننگ ءُ بھئی ننا مسئلہ ءِ حل کے۔ بقایا شروع ءِ دا ہیت کہ بھئی براہوئی تا مثال ٹوکن بھی تفنہ تا اور مزدوری بھی کننگ الیپنہ تا۔ بھئی۔